با عرض ادب و احترام، عبدالله دولت، مدیر دفتر یاری فوری مرکز طبی اکادمی خدمت دولتی نزد پرزیدنت روسیه در خدمتتان. امروز میخوام درباره یک تشخیص نادرست که در دنبالش تعیینات نادرست هم داشت صحبت کنم. خانم مراجعت کرده بود برای یک دکتر در همین مسکو. مراجعت میکند به دکتر و او را سیستیت میگویند و بیشتر از یک ماه تبابتش میکنند از سیستیت. سیستیت چیست؟ سیستیت این التهاب مثانه یا التهاب ششدان، پیشابدان و غیره، خیچک. خلاصه برای چی سیستیت ماندن در اساس شکایت های بیمار برای معلوم نیست. بیمار شکایت کرده است که زود پیشاب میکند و وقتی پیشاب سوزاک و درد احساس میکند. البته این میتواند فکر ما را سوی سیستیت برد، التهاب مثانه، ولی این نمیتواند سبب آن باشد که ما در تشخیص حتما سیستیت گوییم. بخصوص که در تحقیق پیشاب نه باکتری نه لیکوسید یگان چیزی مشاهده نشده است. در خون هم نه لیکوسید بوده است و سایه هم در جایش بوده است، یعنی سرعت نشست ارتریتوسیت، یعنی هیچ تغییرات در تحقیقات لابراتوری پیدا نکردند. در تحقیقات ایلوگی فونکشنالی هم، یعنی تحقیقات اولتراسادوی گرده ها و نیچه های پیشاب، برار و مثانه و همون خیچک هم هیچ علامتی از آماس، ورمی، لطمه مشاهده نشده است، یعنی همه خوب بود. پس چرا سیستیت ماندن؟ التهابی مثانه این البته تعجب آور است. و اگر که سیستیت تشخیص کردن پس تعییناتشون چی است؟ البته آنتیبیوتیکا از گروه نیترافوران ها، فورامک تعیین کردن و سولفانیلامید ها، کاتریمازول، تریمتاپریم تعیین کردن و باز همون داروی معروف مانورال یا فاسفامیتسین که 3 گرمش یک باره استفاده میشه و همچنین مدت طولانی زیاده از 1 ماه کنیفرون استفاده کرده است. خب کنیفرون کمیلش در اساس علف است، ولی فاسفامیتسین و نیترافوران ها و سولفانیلامید ها اونها باید که خیلی و خیلی سنجیده تعیین شوند که اینا داروهای آنتیبیوتیکی هستند و پس‌آمدهای ناخوبی زیاد دارند. خب دیدند که این 1 ماه زیاد هیچ فایده نکرده است. چرا باز تعیین آنتیبیوتیک رو ادامه دادند؟ این هم خیلی و خیلی تعجب آور است. و در صحبت با بیمار معلوم شد که پیش از آن مشکلات داشته از بستون مهره است و باید گفت که اگر در مهره قسمت میانش مشکلات باشد چون این حالت های وامی خورند و بعدی زیق شدن یا که یکان حالت های تضییق فشاری و بعضی ها بعد گذراندن پس سر کردن یگان عفونت ویروسی مثلا زکام، بعد اینها میتواند که چون این حالت ها رخ دهد، یعنی میتواند که پیشاب زود شود و سوزاک هم باشد. البته چون حالت بیشتر در خانم ها مشاهده میشه، اینجا خصوصیت های آناتومی است. خوب، اگر که چنین بود پس تشخیص نه سیستیت میشود بلکه مثانه هیپراکتیوی میگویند یا که مثانه نیروگینی که در این حالت ها بسیار خوب میشد اگر اورولوگ مراجعت میکرد به دکتر اویلوی یا که بهترش به نورولوگ و نورولوگ ها اون وقت معاینه خود را میگذراندن و تشخیص میکردن و شاید که زودتر تشخیص درست میشد و تعیینات هم دیگر میبود. خب اگر که چنین حالت ها باشد، یعنی که در تحقیق پیشاب، تحقیق خون و تحقیق اولتراسادوی گرده و نیچه های پیشاب گذر و مثانه اگر که نشان علامت های اکان آماس، ورمی، لطمه یا التهاب نباشد، بهترش که و اگر که آنتیبیوتیک تعیین کردن بهترش که خودتون مراجعه کنید به دکتر نورولوگ یا به یک نورولوگ دیگر تا که تشخیص درست‌تر شود. اگر که درد یافتند همون مثانه نیروگینی، پس
табобати он бояд ки ба тартиб, яъне ба низом дар овардани реҷаи хобу бедорӣ бошад. яъне шабона камтар аз 7 соат бояд ки хоб кунед, маҳз шабона, на рӯзона. ва ин яъне реҷаи хобу бедорӣ. дуюм, тарзе бояд кард ки фишорҳо, тазиқҳои равонӣ камтар бошанд. яъне ба қавли ҳамон Фирдавсӣ ки чу шодӣ бикоҳад равон, хирад гардадан дар миён нотавон. мо бояд коре кунем ки латма на танҳо дар хирад, балки бар ҷисми мо нарасад. яъне бояд чунон кард ки як реҷаи муайяне ба худ тартиби зиндагиро бояд чунон кард ки ин фишору тазиқи равонӣ камтар бошад. албатта кори мушкил аст, вале бе ин ҳам намешавад. ин дуюм. сеюм, бояд ки аз доруҳое ки ҳамон невролог шояд таъин кунад, ё уролог, ё духтури оилавӣ, дар Русия масалан бештар триптан истифода мешуд ки таркибаш оксибутинин аст. доруи таъсиркунандаш оксибутинин аст. ҳозир триптан нест, доруи фаронсавӣ буд, вале оксибутинин ёфта мешавад. ва ҳамон оксибутинин ин халиноблокатор мегӯянд, яъне ҳамон рецепторҳои халинорецепторҳоро блокада мекунад. яъне ки он чи аст? Он рецепторҳо ин ҷое аст ки ҳамон аз асаб вақте ки фармоиш меояд ки тез бояд ки иттилоот гузаронида шавад, ҳамин оксибутинин дар сатҳи ҳамон масона ин гузариши иттилоотро кам мекунад ва фаъолияти масона ба низом медорад. албатта ин як механизму, як амалиёт, яъне реаксияи хеле мураккаб аст. дар ин бора барои мо зарур нест, барои мо муҳим аст ки донем чӣ кор кунем. хуб, истифодаи оксибутинин хеле хуб аст ва аз ҳама хубтараш барои пешгириву барои ҳарчи зудтар аз ин дард халос шудан як машқҳои ҷисмонӣ аст ё ки тамрин аст. инҷо як аз ҳама хубаш ҳам тамрини кегел мегӯянд. дар интернет метавонед пайдо кунед машқи кегел, тамрини кегелӣ. اونجا یک بسیار خوب هست، در نوارهایش هم هستند در اینترنت، از اونجا پیدا کنید. اون بسیارتر توصیه می شود و حتی بی دارو هم در یک مدت کوتاه، البته در چند روز، در یک چند دقیقه و در یک چند روز از این درد بی دارو هم خلاص شده می شود. ولی این معنی رو ندارد که اگر که چنین مشکلاتی پیدا شد دیگر پیش دکتر نروید که با همین یک تمرین هم معالج میشد. اصلا اینجا اشتباه است چنین فکر. بهتر است که پیش دکتر روید تا اونا ببینند و التهاب مثانه رو گویند که التهاب نیست و اگر همون مثانه نیرگینی یا که هیپراکتیوی است پس تعیینات درست شود. باقی خدا حافظتون، سلامت و آسوده باشید، محتاج دکتران نشوید، صفت زندگیتون رو بهتر کنید.